اسلام عليڪم ناظرين، سنڌ اجرڪ نيوز خبرن جو سلسلو جاري آهي. توهان سان جاتي مان خبر شيخ اندالون جاتي سنڌي ادبي سنگت شاخ جاتي جي چونڊ ضلعي رابطا سيڪريٽري سجاول اسد مهراڻوي ۽ چونڊ ڪميٽي جي ميمبر زاهد اسحاق سومرو جي نگراني ۾ ٿي گذري، جنهن ۾ نامور شاعر محمد ٻارڻ مهمان طور شرڪت ڪئي. سال 2021 لاء شاخ جاتي جي نئين باڊي لاء متفقه طور secretary Abdulsalam Thaheem, joint secretary Muhammad Usman Thaheem, خزانچي رشيد جت، ايڊيٽر منظور احمد ٿهيم، ڪائونسلر سيد قادر بخش بخاري ۽ ڪاروباري ڪميٽي لاء زاهد اسحاق سومرو، جي ايم کٽي ۽ معشوق عمر هنگورجو عهديدار چونڊجي ويا. چونڊ اجلاس ۾ ضلع رابطا سيڪريٽري اسد ميراڻوي، سينيئر شاعر محمد ٻارڻ، نامور ڪهاڻيڪار عبدالسلام ٿهيم، سينيئر اديب ۽ صحافي زاهد اسحاق سومرو، سيد قادر بخش بخاري، عاجز عمر هنگورجو، محمد عثمان ٿهيم، محمد خان ميمڻ، رشيد احمد جت، منظور احمد ٿهيم، علي احمد سميجو، شاهنواز ٽالپر، خليل خاڪي، ابراهيم سيفي، ابراهيم مڱڻهار، معشوق عمر هنگورجو، اياز گل ٿهيم، فيض سميجو ۽ غلام مصطفيٰ پارڙي شرڪت ڪئي. وڌيڪ خبرون ڏسڻ لاء وزٽ ڪندا اسان جي web site www.sindhajraknews.com.